اوكي سامح لي برك. مانتون اون فا كونتيني. يعني بديت التسجيل نتاع الجزء الثاني هذا. اوكي السؤال نتاعك وشو هو؟ الو تفضل. شنو علاش درنا ثم كومبوزيسيون ما درناش اغريغاسيون؟ هنا وعلاش درنا اون كومبوزيسيون وما درناش اون اغريغاسيون؟ سي سا تا كيستيون. وي مسيو. شوف اون ايفي تي بو فير اون اغريغاسيون. ما عندنا حتى مشكل هنايا اسكو كومبوزيسيون ولا اغريغاسيون. وعلاش نقول لك ما عندنا حتى مشكل؟ لانه بصراحه ماهوش هو الهدف من التمرين. يعني الهدف من التمرين فقط هو انك تخدم ان دياغرام دو كلاس. يعني لو كان ديرها اغريغاسيون مش مشكل مقبوله، لانه ماهوش لوبجيكتيف نتاع ليكزارسيس هو ان نناقشوا اسكو لا ريلاسيون اللي كاينه بين لاجوندا وليفينمون سي اون اغريغاسيون ولا سي اون كومبوزيسيون. الهدف مش هو هذا. وبالتالي لو كان انت ما ديرش هذه كما درتها انا هنا كومبوزيسيون وديرها اون اغريغاسيون اوكي سا بو باسي. مي دون لا رياليتي سي اون كومبوزيسيون اي نون با اون اغريغاسيون. ولماذا؟ لان لي زيفينمون هذوما ما عندهم حتى معنى بدون وجود لاجوندا. فهمنا؟ يعني لي زيفينمون هذوما ما يتكرياوش على ليكستيريور دو لاجوندا. لاجوندا هي اللي تكرييهم. اسكو سي داكور؟ وي مسيو. معناته دون لو بروغرام برينسيبال ما تكرييش دي زيفينمون ومن بعد تبعثهم تبعث ان كوبي عليهم من لاجوندا سان سار ريان. لي زيفينمون يتكرياو في وسط لا كلاس اجندا. يعني احنا هنا درك واش عاد نزيدو عندنا لي زيفينمون دوا اون بو اجوتي ان ايفينمون ان اجندا. دونك جو في فير ايسي اجوتي. ها هي وين اجوتي ايفينمون. اجوتي ايفينمون. هذه اجوتي ايفينمون دركا واش دير؟ elle va créer un événement. Elle va créer l'événement. ومن بعد تحطه وين؟ في لونسومبل ديفينمون. واش معناته؟ معناته ما نمدلهاش ان بارامتر ايفينمون جايها من برا. هذه هي الحكايه نتاع لا كومبوزيسيون. اسكو سي كلير؟ دون سو كا واش هما لي بارامتر اللي نمدهم هنايا؟ جو بو دوني لي بارامتر واللي هو لو نون دو ليفينمون اللي عاد نزيدها. Je peux donner la date du but, je peux donner la date, enfin, par exemple, باش نكريي un événement. اوكي دونك هذه هي الفكره. اما انك ديرها ان اغريغاسيون اوكي تي بو فير ان اغريغاسيون مي دير في بالك باللي لو كان درتها ان اغريغاسيون سي فو باسكو سني با لو كا. يعني في الواقع مش كيما هكذا. في الواقع انه لي زيفينمون يتكرياو خاطرش كاينه اجندا كيما لي كونت بونكير. لي كونت بونكير في لا بنك يتكرياو باسكو كاينه لا بنك. يعني لي كونت بونكير ما عندهم حتى معنى دون وجود ان بنك. نفس الحكايه هنا. لي زيفينمون هذوما ما يعود عندهم حتى معنى لو كان ما عندناش لاجوندا. معناته لي زيفينمون هما جزء داخل في لاجوندا ما عندهمش استقلاليه نديروا بهم حاجه اخرى ونهزوا ان كوبي منهم نسجلوهم في لاجوندا. لا. بالنسبه لنا حنايا في لو سيستيم اللي قاعدين نديفلوبيو فيه il s'agit d'une composition. J'espère que الفكره واضحه. اوكي donc on peut ajouter un événement à un agenda. On peut oui oui كاين سؤال؟ تفضل سي محفوظ. باسكو كاين محفوظ كمال ماكتيفي الميكروفون تاعو اذا كان مش قاعد تهضر ديزاكتيفي. اوكي دونك سي فو نافي با دو كيستيون جو في باسي ا لا ميثود سويفونت. هذه دونك لا ميثود الاولى واللي هي اجوتي ايفينمون. يعود عندها لو نو لا دات دي بي دات دو فان ونكريوها ونزيدوها. دون سو كا le nom d'un événement. Donc, on peut faire chercher un événement par son nom si un événement est présent dans l'agenda. Donc, عندي هنايا une méthode أخرى واللي هي chercher événement. واش نمد un nom واللي عاد يكون لو تيب نتاعو هو string. يعني ابارامون هي عاد تقول لي يا كاين يا ما كانش. معناته هنا كاين ان تيب اللي هو بوليان.
اون جينيرال لي ميثود نديروهم بابليك باش نقدروا نديروا لهم دي زابيل، لانه كما ما نديروهمش بابليك ما عندهم حتى معنى، ما عندهم حتى معنى بالنسبه لليوتيليزاتور. ايوا دونك كيسكي ليا مانتونون راني نقرا في التمرين ونكتب، ما ندير حتى حاجه من راسي. دونك لي زيفينمون دان اجندا doivent tous avoir des noms différents. معناته ما تقدرش انت في لاجندا نتاعك تخزن زوج اسماء دو زيفينمون بنفس الاسم، ما يقبلكش السيستم. ايوا مادام ما يقبلش السيستم واش معناته؟ معناته هذه اجوتي ايفينمون كان تمد لها ان نو، تروح تشيرشي على لو نو هذا كاين زيه ولا لا. اذا كان ما كانش زيه تزيد لك ليفينمون، واذا كان كاين زيه ابارامون تخرج لك ان ايشيل. وهذا هو الواضح هنا من بعد. Un événement ne peut donc être ajouté à un agenda que si un événement de même nom n'existe pas déjà. هذا هو. L'ajout d'un événement renvoie un booléen permettant de savoir si l'ajout a été effectué ou non. Si l'ajout a été effectué ou non. Ça veut dire quoi? Que l'opération thème a un type de retour. Ça veut dire que l'opération elle peut comme elle peut échouer. عاد تزيد لنا ايفينمون ما كان ديجا في لاجندا، واكتشف انه ديجا موجود في لاجندا. داكور نمشي مع التمرين كيما لاجندا renvoie un booléen permettant de savoir si c'est fait. La recherche d'un événement a une certaine d'accord, j'espère que c'est clair. Donc la recherche d'un événement à une certaine date renvoie le nom de l'événement s'il existe le mot vide sinon. Renvoie le nom de l'événement s'il existe le mot vide sinon. Ça veut dire quoi? Que j'ai une deuxième opération, il y a l'opération chercher événement. هذه chercher événement ما نمدولهاش le nom وإنما نمدولها la date. Par exemple la date de début de type date. وهي واش ترجع لنا جوج حوايج. يعني قبيله مع الطلبه نتاع الفوج السابق درت غلطه واحد ما ولهني ليها. هنايا لو تيب دو روتور نتاع هذه هو لو تيب سترينغ، لانه يا اما ترجع لي قلنا لو نون دو ليفينمون اذا كان كاينه، ولا ترجع لي لو موفي اون شان دو كاركتير فيد اذا كان هذا ليفينمون ما كان حتى ايفينمون يصرف الى دات. J'espère que jusqu'à maintenant c'est clair parce que التمرين راهو تقريبا فرض، هذا ما فيه التمرين، يعني هذوما الحوايج اللي نقدر انا درك نزيدهم من التمرين. داكور دونك كاينين حوايج نقدر نزيدهم انا مش مشكل. باغ اكزومبل لو كان انه نورمالمون في لا كلاس ايفينمون لازمتني ان كونستركتور نسميه باغ اكزومبل كرياسيون ولا كريي ولا سميه كيما تحب. في لا كلاس اجندا دائما لازم يكون عندي ان كونستركتور واللي هو كرياسيون ولا كريي ولا نسميوه باسم لا كلاس كيما نخدموا في الجافا اجندا ولا كيما في سي بلس بلس. اوكي دونك هذوك الحوايج كامل نقدروا نزيدهم احنا من عندنا كي نعودوا فاهمين مليح وعندنا خبره في لا موديليزاسيون افيك لو لونغاج يو ام ال اي لا بروغراماسيون بيان سور اورينتي. J'espère que c'est clair jusqu'à maintenant. ارجو انه الامور واضحه لحد الان. فقط واش نشير انا هنايا واش نولهكم هنا تولهوا معايا هنا باللي عندنا دو ميثود اللي هي شيرشي ايفينمون نفس الاسم. واش الفرق بيناتهم؟ لي بارامتر ولي تيب دو روتور. هذه نسميوها لو اوفرلودين ولا نسميوها لا سيرشارج. واش معناتها لا سيرشارج؟ هو ان نعودوا عندنا دو ميثود عندهم نفس الاسم ولكن يختلفان في لي بارامتر لي تيب دو بارامتر لو نومبر دو بارامتر ولا لو تيب دو روتور. داكور كاينه حاجه اخرى تنولهكم ليها هنا. باغ اكزومبل هنا واش عندي لا دات ديبي وعندي لا دات فان وعندي دات. هذه نقدر انا بالاي ام ال نخدمها بطريقه اخرى. نقول باللي انا واش عندي هنا عندي دات اللي هي لا كلاس دات. واش رايح ندير؟ نحي منها هذوما، نحيهم، نحى لا ديكلاراسيون
واش نعوضها بالشكل هذا. ها واش تعود عندي لا كلاس ايفينمون. واش تحتاج اكزاكتومون دو دات اللي هي لا دات دو ديبي و لا دات دو فان. وان دات تدخل الا في وان دات تقدر تكون في ان ايفينمون كما تقدر تكون في بليزيوز ايفينمون. مي لورسكو il s'agit d'un seul agenda en général impossible انه ان دات يعودوا فيها دو ايفينمون. سي بور سولا لازم تكون ان. داكور جيسبر كو سي كلير. يعني كيفاش نقدروا احنا نموديليزيو نفس الشيء. نقدروا مثلا احنا واش نديروا هنا في لا كلاس اجندا نقدر ندير ليست. شوفوا معايا ليست ايفينمون ومن بعد نمدها من 1 جوسكا ان لو تيب ايفينمون. شوف كيفاش نقدر ندير لا موديليزاسيون. مي رد بالك لو كان تخدمها كيما هكذا ما تعودش مضطر باش دير هذه طول، لانه وكانه عدت انت تشوف ايفينمون لو تيب ايفينمون هذا زي لو تيب سترينغ. ماهوش حاجه تحتاج لي ديتاي كيما هنا. يعني هنا هما لي شوا دو لا موديليزاسيون. رد بالك كي تخرج لا كلاس هنا ودير انولاسيون دو كومبوزيسيون تعود مش محتاج تكتب لا ديكلاراسيون هذه. يعني هذه لا ديكلاراسيون ها واش يرومبلاسيها. هاكم تشوفوا ايفينمون ها ايفينمون ليست ايفينمون ان ها من ان لان. نفس الحكايه هنا. يا اما نحط لي دات كوم دي زاتريبي يا اما نكريي اون كلاس دات وندير ان ريلاسيون دو كومبوزيسيون ونبين لي كارديناليتي اللي يحدوا لي لو نومبر داتريبي اللي نحتاجه هنايا. ارجو ان الفكره هذه واضحه باش تفهم مليح واش هما لي ديفيرونت فوا بوسيبل بور فير لا موديليزاسيون افيك لو لونغاج يو ان ال. اوكي. مي كاينه حاجه اخرى مازالت ناقصه هنايا. وعلاش نقول لكم حاجه اخرى مازالت ناقصه هنايا؟ لانه كي نروح باغ اكزومبل لا كيستيون 2 انا élaborer un diagramme de classe pour ce système. لو انه ما عنديش السؤال الجاي فرضا ما عنديش السؤال الجاي كما هكذا صحيح الحل ما نحتاجش اكثر مني. ولكن كي نجي نشوف لا كيستيون 2. لا كيستيون 2 واش تقول لي؟ élaborer un diagramme objet. Le diagramme objet c'est la concrétisation, c'est l'instanciation d'un diagramme de classe. واش يمثل؟ كي ريبريزونت لاجوندا نتاع شكون؟ لاجوندا نتاع واحد الانسان يسميوه عبد المجيد. ايوا معناته انا واش نحتاج؟ نحتاج لا بيرسون مولا لاجوندا هذه. معناته ابارامون كاينه ان كلاس اللي زابيتها انا ما تولهتلهاش واللي هي كنعاود نقرا برك التمرين تاعي. اون كونسيدير لا كلاس اجوندا chaque instance représente l'emploi du temps d'une personne. ايوا معناته ابارامون نقدر انا درك نزيد في كلاس نسميها لا كلاس بيرسون. وتعرفوا لا كلاس بيرسون واش تقدروا تحطوا فيها. حط فيها لو نون لو برينون لا دات دو نيسونس تا انسي دو سويت. دونك اون بو فير نون اي برينون. باغ اكزومبل اون بيرسون عنده اجندا. بالنسبه لي انا نشوف العلاقه كيما هكذا. اون بيرسون ديسبوز دان اجندا 1 1 1 1. جو بو فير 1 1 1. يعني اجندا تابع البيرسون واحد وان بيرسون عنده اجندا واحده. اتونسيون اون بيرسون ممكن يعود عنده بليزيوز اجندا. يعني ممكن واحد يعود عنده بليزيوز اجندا مش مشكل يعود عنده بزاف ديال اجندا. مي حنايا اون بو سو ساتيسفير دو 1 1. وبالتالي نقدروا نقولوا باللي ممكن الحل الاصح هو ان نزيد اون كلاس بيرسون باش نقدر نجاوب على لا كيستيون 2 تاع لي دياغرام اوبجي. اوكي. اذا كان عندكم اسئله vous pouvez poser des questions, sinon je vais passer à résoudre la question 2 où il y a le diagramme objet qui correspond à ce diagramme de classe et qui représente une instance de ce diagramme-là. Ok, donc si vous avez des questions, vous pouvez les poser. كلش واضح. Ok, donc نروحوا درك le diagramme objet. نفكركم فقط باللي ان دياغرام اوبجي وشو هو. نعاودوا نرجعوا للدياغرام دو كلاس. قلنا ان دياغرام دو كلاس سي كوا؟ نديروا لو نون دو لا كلاس ونديروا لي زاتريبي ونديروا لي ميثود. هذا بور ان دياغرام اوبجي. بور بلوتو ان دياغرام دو كلاس. ان دياغرام دوبجي وشو هو؟ لوبجي واش فيه
زوج حوايج le nom de l'objet la classe نتاع l'objet وهنا واش ندير l'état de l'objet هذا ما كان واش معناتها l'état de l'objet l'état de l'objet c'est un ensemble de valeurs وهذوما les valeurs يقابلوا les attributs تاعنا pardon une minute et je reviens دقيقة Donc, l'état, c'est l'ensemble des valeurs qu'on attribue ou bien qu'on affecte à l'ensemble des attributs pour un objet particulier. Ici, pour le nom, par exemple, je peux avoir plusieurs cas. Je peux avoir, par exemple, ce que nous appelons les objets anonymes. Ça veut dire que je ne mets pas de nom ici. Ça, c'est un cas. Quelquefois aussi, je peux ignorer l'état, ne rien mettre ici. Si par exemple, j'ai plusieurs objets ou bien plusieurs instances, je peux aussi les noter comme ça. Uniquement, j'indique ici la classe. Et si ces objets partagent la même valeur pour un attribut, eh bien, je peux par exemple la mettre ici. Par exemple, là, il s'agit par exemple le cas d'attribut statique qui ne change pas, qui reste le même pour toutes les instances, bien pour toutes les instances ou bien pour tous les autres. J'espère que هذا الشيء راكم شفتوه ديجا في الكور وانما احنا برك درك نديروا اكزامبل عليه. نجيو ليكزامبل نتاعنا هاهي لو دياغرام دو كلاس نتاعنا ورايحين نكريو عليه ان انستانس سو فورم دان دياغرام اوبجي. Le diagramme objet dans ce cas, élaborer un diagramme d'objet qui représente l'agenda de Abd el-Majid. معناته أول حاجة عندي هو une personne اسمه عبد المجيد. Et ben, la classe c'est personne. ها هي la classe. والattribut اللي على بالي به dans ce cas هو le nom. ها هو le nom. Le nom هو عبد المجيد. ها عبد المجيد. Attention, l'identificateur نتاع l'objet ماهوش عبد المجيد رد بالك تحب تسميه عبد المجيد سميه عبد المجيد عبد المجيد هي لا فالور دو لاتريبي اما هذا l'objet تقدر تسميه P1 P2 P3 c'est une variable هذاك هو l'objet نتاعنا وهذا l'objet عنده ان اتريبي هو par exemple dans ce cas عبد المجيد. D'accord. هذا عبد المجيد واش عنده؟ عنده اجندا فوالا ها هي وين عنده لاجندا دونك فو فوايي الشيء اللي كنا نشوفوا فيه هنا انا نحطو فيه ها عنده اجندا اجندا هذا اسم لا كلاس نتاع لوبجي والاجندا نتاعو مثال يسميها اجندا عبد المجيد اجندا ا بي. داكور هذه الاجندا واش فيها؟ عنده دو رونديفو واحد مع لوفالمولوج اي دون سو كا معناته عنده ايفينمون ها هي وين ايفينمون هذه ايفينمون واللي هي انه يروح رونديفو واش اسمه هيا نجيو هنا لو نون نتاع ليفينمون هي رونديفو اوفالمولوج. الحاجه الاخرى لا دات دو ديبي نتاعها هي لو 20/02/2021 مع 10 و 10 بيل وقتاش يكمل في نفس اليوم مع قداش يكمل 10:30. ابارامون كاين ماشي الا لا دات وانما كاين لور ديبي كاين لور فينال. مادام كاين لور ديبي لور فينال نقدر انا نزيدهم هنا ها اور ديبي اور فينال دو تيب اور مش مشكل نقدر نكونسيديريهم هنا كوم دو زوتر اتريبي اللي ما ظهروش في التمرين قبيله في الوسط بصح نقدر نزيدهم دركا.
كاينه لا دوري دو ليفينمون كيما هنا لا دوري هي 30 مينوت. هذا بالنسبه لليفينمون الاول اللي ديما عبد المجيد عبد المجيد عنده هذا الرونديفو. عبد المجيد ثاني واش عنده هذا il fait le footing. لو فوتين وقتاش يديروا شاك جور. شوف معايا هذه اللي كنا نحكوا عليها هنا. اللي كنا نحكوا عليها plusieurs instances. donc plusieurs instances jusqu'à l'infini. voilà هذوما واش هماك toujours la classe événement. وهذا هو footing اسم l'événement footing. لا دات ديبي لا دات فان كل يوم معناته ما نقدرش نحطها باسكو كل يوم يتبدل لا دات. واش الحاجه اللي راهي مفيكسي انا نقول الحاجه فيكس نقدر نديرها هنا نبارطاجيها بين هذوما لي زانستونس. هي انه يبدا مع 17 ويكمل مع 17:30 ça veut dire que عنده 30 minutes. donc هذا نقدروا نقولوا باللي هذا il s'agit d'un diagramme d'objet que je peux le mettre comme ça comme je peux le mettre si vous voulez autrement si vous avez fait d'autres modélisations. Non, j'espère que c'est clair jusqu'à maintenant. Oui, تفضلي. مانيش عاود لنا الاخرى. وينها الاخرى؟ هاي تاع ليفينمون اللي زدتها جديده. هذه يا بنتي قلنا باللي لي زيفينمون اون بو لي ريغروبي بالشكل هذا. معناه بليتو لي زوبجي اون بو لي ريغروبي بالشكل هذا. ça veut dire lorsque on a plusieurs instances كيعودوا عندنا plusieurs instances من une classe on peut les regrouper comme ça. plusieurs instances voire un nombre infini d'instances نقدروا نرغروبيهم كيما هكذا. هذه الانستانس الاولى ومعها une autre instance ومعها une autre instance et ainsi de suite. الحاله نتاعنا هنا واش عندنا؟ هذا لو مسيو واش يدير؟ il fait du sport. ها هو هما لي زيفينمون تاعو كيفاش نديروهم. اوكي هذه طريقه سينو كيفاش نقدروا نديروهم هنا مش مشكل. يعني نقدر نخدم بالطريقه هذه ولا ثاني نقدر نديرهم كيما هكذا مش مشكل. نقدر ندير ان ايفينمون واحده برك واللي هي ايفينمون وهنا نسميها فوتين واسمها فوتين de 17h jusqu'à 17h30 فيها 30 minutes. وهنايا par exemple je peux faire combien de fois de 1 jusqu'à l'infini si vous voulez ولا de 1 jusqu'à n mais de préférence انه نخدموا بالطريقه هذه parce que هذه je pense que on peut l'utiliser dans les diagrammes de classe. Puis les diagrammes objets on utilise cette notation là. Ça veut dire que vous avez plusieurs instances de la même classe وين le nombre نتاعهم il est infini ولا il est inconnu. واش ندير؟ نكتب اسم لا كلاس واللي هي ايفينمون اسم لي زانستانس واللي هما باغ اكزومبل فوتين. وهذوما الفوتين منين يبداو من 17 حتى ل 17h30 30 مينيت. مي لا دات ال سانكريمون كل يوم فيهم اون دات. دونك ما نكتبش هنايا لا دات باسكو شاك جور نخدم الخدمه هذه. جيسبر كو سي كلير. وي شكرا. اوكي دونك هذا سيتي فور ليكزارسيس نيميرو 1. كيما تحبوا نزيدوا نمشيو ليكزارسيس نيميرو 2 تحبوا نخليو ليكزارسيس نيميرو 2 بور دوما. vous avez le choix اللي راكم حاضرين معايا هنا اللي راكم دركا 15% كيما تحبوا باسكو الجماعه نتاع جماعه الجروب 11 اي 12 حليت معاهم ليكزارسيس نيميرو 1 وهذا ليكزارسيس نيميرو 2 ولا اللي باقيه نحلهم غدوه معاهم. تحبوا انتم نزيد لكم دركا الوقت ونكملوا ليكزارسيس نيميرو 2 ولا تحبوا تخليوه الغدوه؟ ديروه لنا اليوم استاذ. نخدموه دركا. اوكي donc maintenant on va passer à l'exercice numéro 2. D'accord. Attendez. Okay. Donc, je vais essayer de vous lire, mais تبعوا في les papiers اللي عندكم انتوما. Donc, on souhaite gérer les réservations de billets de voyage en bus. Voyage en bus.
Donc, on va gérer les réservations de billets de voyage en bus effectuées dans une agence de voyage. Vous avez des réservations. Vous avez voyage en bus. Vous effectuez dans une agence d'après des interviews réalisées avec les membres de l'agence. يعني احنا رحنا l'agence هذه وبدينا نتناقشوا معها وخرجنا ومدوا لنا هذو واحد هنا عنده حتى الويت وي ريغل ولا ويت انفورماسيون qui peuvent être utilisées pour faire notre conception. وانما نحاول نقول لكم حاجه normalement vous avez déjà fait les diagrammes entité association dans le module système d'information dans les bases de données. Je pense que vous avez déjà l'habitude de faire ça. يعني راهم déjà fait عليكم des exercices qui m'arrivent à faire la modélisation avec les diagrammes entité association. Donc essayez d'utiliser la même expérience اللي كنت تشوفوا فيها العام اللي فات في الدوزيام اني لما قريتوا le module système d'information. Parce qu'on essaye d'appliquer la même chose. وانما الحاجه الجديده سنا انه الشيء اللي كنا نسميه العام اللي فات دي زونتيتي سنا نعاودوا نسميوهم دي كلاس. الشيء اللي العام اللي فات نسميهم دي اسوسياسيون سنا نسميهم دي اسوسياسيون et qui seront remplacés par des règles, souvent des règles de composition, des règles d'agrégation et quelquefois des règles d'héritage. OK. Donc الشيء اللي نشوفوه هنا واش عندي réservation. On va gérer les réservations. Donc apparemment رايحه تكون عندي classe اسمها la classe réservation. De billets de voyage en bus. Apparemment, غادي يكون عندي une classe اللي هي voyage en bus. Ensuite, vous avez effectué dans une agence de voyage. Mais ممكن يعودوا عندي plusieurs agences de voyage. ممكن يعودوا عندي plusieurs agences de voyage وممكن يكونوا عندي une seule agence de voyage, peu importe. Donc, d'après les interviews réalisées avec les membres de l'agence, on sait que le voyagiste هي نفسها l'agence de voyage. Donc, بقى ولنا 10 دقائق في ال40 دقيقة الثانية. يعني نحاول نشرح كي تحدث على نعاودوا نديروا لا ريبريز ensemble. Donc, vous avez un voyagiste اللي هي agence propose différents voyages. Un voyagiste propose différents voyages. Je vais directement penser, je ne vais pas perdre de temps. Voyagiste propose différents voyages. Apparemment, هذا voyagiste اللي نسميه agence, ça doit être pour moi une classe. Ça doit être une classe. Donc, je vais faire ici une classe. نسميها voyage juste ولا نسميها agence. Donc, voyagiste. Voyagiste ou bien agence de voyage. هذه la classe. Propose différents voyages. Donc, nous avons plusieurs voyages. وإن ce sont en bus. Pardon, parce que le texte ماهوش واضح. Donc, في النص اللي عندي. Donc, nous avons voyage en bus. Donc, voyagiste propose différents voyages. Donc, il y a la relation propose. Donc, هنا واش راح يكون عندي voyage en bus. Donc, vous avez voyage en bus. Donc, vous avez un voyagiste propose différents voyages. Un voyagiste propose différents voyages. Apparemment, c'est une relation de composition ou bien d'association. Pour moi, une agence de voyage a plusieurs voyages. Bien sûr, des voyages en bus. J'espère que ça sera واضحة. OK. Donc, maintenant, هنا la règle نقدروا نسميوها ولا l'association هذه نقدروا نسميوها propose. Un voyagiste, il peut proposer combien? Un voyagiste, il peut proposer combien? Il peut proposer de 1 jusqu'à un voyage, ou bien il peut proposer même de 0 jusqu'à un voyage, ou de 1 jusqu'à 3 voyages, un nombre infini de voyages. Et un voyage, il est toujours proposé par un seul voyagiste. Mais il peut proposer deux voyagistes. Par exemple, 1-1. D'accord. Un voyage qui est ouvert à la réservation est fermé sur ordre de l'agence. معناته هذا le voyage, il sera ouvert et il sera fermé par qui? Par le voyagiste. Donc, il y a une opération qui permet d'ouvrir le voyage. Il y a une opération qui permet de fermer le voyage.
شكون اللي يفرمي وشكون اللي يفتح هو le voyagiste. Donc nous avons une opération ici ouvrir voyage وكاينه une opération اسمها fermer voyage. شكون اللي يتحكم فيهم؟ يتحكم فيهم le voyagiste ou bien l'agence de voyage. هذوما نقدروا احنا نشوفوهم ici comme deux opérations publiques. D'accord? انا راني نقرا ونجاوب مباشره. OK, donc un voyagiste. Oui, مرحبا. Oui. C'est les réservations. C'est une classe. Les réservations. درتها كلاس. Oui, c'est une classe. بصح راني مازال ما لحقتلهاش لاني هاني في النقطه الاولى واش تقول لي؟ تقول لي ان فواياجيست. فواياجيست هي فواياج ام بيس. كيفاش؟ هي لاجونس استاذ. وي لاجونس هي الفواياجيست. هاي اجبد الورقه اذا كان عندك. عندي استاذ عندي. اقرا اول نقطه ان فواياجيست اجونس. اوكي وي ان فواياجيست هو لاجونس. داكور الحمد لله. صوتك مش واضح يا تقي. ما لناش نسمعوا فيك يا تقي. لي دو ميثود الاخرين هذا. ها لا ميثود اوفرير فواياج فيرمي فواياج. ها وش بيها؟ انا راني نقرا في النص صح، ما نجيب حتى حاجه من عندي. واش اقرا السؤال، اقرا النقطه الثانيه. ان فواياج est ouvert à la réservation et fermé sur ordre de l'agence. معناته لو فواياجيست ولا لاجونس دو فواياج هي اللي تفتح لو فواياج وهي اللي تفرميه. واش معناته تفتح؟ معناته تانونسيه، يعني نقدر نقول لك تكرييه ومن بعد تحبسوا. اوفرير فواياج معناته تفتحوا للتسجيل باش الناس يقدروا يسجلوا. باغ اكزومبل لاجونس جو نسي با لاجونس نتاع ترونسبور دو بسكرا ا الجي كل يوم تفتح لو فواياج من بسكرا لالجي باش الناس يروحوا يسجلوا في هذا لو فواياج. شكون اللي يفتح؟ شكون اللي يلونسي لو فواياج؟ شكون اللي يفتح؟ هما لاجونس. اين فوا يتعمر البيس نتاعهم واش يديروا؟ يقفلوا لا ريزيرفاسيون. يقفلوا ça veut dire هذا لو فواياج il est fermé. J'espère que c'est clair. D'accord? D'accord, c'est bon. OK. Donc ça c'est pour la ligne 1 et 2. La ligne 1 et 2 هاني واش خرجت منها يا جماعه؟ ما نزيد حتى حاجه ما كانش في النص. راني نهز الا من. اوكي وي سي لاجونس دو فواياج تقول شحال من مره خاصك تقدر تكون بزاف. هاك درت واحد. وين درت واحد؟ في فواياجيست. ايه معناته لو فواياج ان فواياج تابع لمن؟ الفواياجيست. ايه شحال من فواياجيست؟ قلنا شحال من مره. اذا لا ان فواياج فواياجيست واحده تابع الفواياجيست واحد، ما يقدرش يعود تابع لاكثر من فواياجيست. ثبت روحك لي كارديناليتي هذوما لازمك تفهمهم وتعرف تقراهم مليح. هذه واحد واش معناتها؟ معناته هذا الواحد تقراه من voyage est proposé par une seule agence ولا un seul agence. فهمنا؟ اقراها كيما هذه ان ايطوال. كيفاش تقراها؟ اقراها هكذا. واش تقراها؟ un voyagiste il peut proposer de 1 jusqu'à l'infini de voyage. فهمنا ولا لا؟ وي الحمد لله. جيسبر كو مانتونون تروح لا كونفيزيون هذه. ثبت روحك. صافي دير هذوما لي كارديناليتي. ركز كيفاش نقراوهم. رانا نقراوهم في لو سونس هذا ولا في لو سونس هذا ويتقراو هما الاخرين، ما تقراهمش الاولين. معناته هذا الان ايطوال كيفاش تقراه؟ تقول باللي عندي ان فواياجيست il propose de 1 jusqu'à l'infini de voyage en bus. Très bien. Un voyage en bus
il est proposé par combien de voyagistes? Par un et un seul voyagiste. OK? D'accord. Donc, 3. Un client peut réserver un ou plusieurs voyages pour des passages différents. Ça veut dire quoi? Kaina, la réservation. Ça veut dire nous avons une classe qui est la classe client. Ah, la classe client. Ou la classe client, qu'est-ce qu'il peut faire? Il peut faire une réservation. Ah, un client peut réserver. Il peut faire une réservation. Donc, le client faire, quoi? Une réservation. Ah, une réservation. Il peut faire une réservation. La réservation peut réserver un ou plusieurs voyages pour des passagers différents. Ça veut dire un client, il peut faire de 1 jusqu'à n réservation. Une réservation, elle est faite par un et un seul client. D'accord? Et la réservation concerne un voyage. معناته هنا نقدر هنا نخرجها هكذا concerne وهنا une réservation concerne un voyage. Une réservation concerne un et un seul voyage. Un voyage est concerné par un